مفعول مطلق راوړي تکرار د فعل ایصال د فعل فاعل ته بالذات کوي ويسلموا تسليما غاړه دې ستاسو سنت ته بیا بیا غاړه کې خدلا پس په لار ته غاړه دی او بیا بیا ورته غاړه دی دا درې شرط لري کامل ایمان او الله وایي ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولى ونصليه جهنم وساءت مصيرا چاچی خلاف قد پیغمبر صلی اللہ علیہ وسلم ومن يشاقق الرسول ومن يشاقق اللہ ورسوله من سرکای کے طالبانو طالبان خویده اسی کلا کلا یو بل سر پنجا چی یو طالبو دیر قابلو ناغی او چٹو لیگو او پاگی باندې هغه او سوال ویګو کله کیمرا کې چې موږ مداغي پستنه باندې هغه سوال وکړو چې طالبان دې جواب وکړي اچھا دې اورو طالبان ماته مرګوي د دې جواب په کار دی مې کوي کړه وته جواب وکړه ما ورته سړي زمانہ فایم کیلا او قلنا او دا ملی خوکو زمان سم سبق خوکی تو بہرحال داغی جواب مانگونی که او بیا مونی که چه سوال زم کو ما یو لفظ قرآن کی دو زایا یو زایا ومن یشاقق اللہ ورسولہ او بل زایا ومن یشاقق الرسولہ یو زایا ادغام کئی او بل زایا ادغام نکئی او دې وجه ولیکي چې څو وجه یو ځای ادغام شوی بل ځای نه شوی او چې ما ولغو پاستنه باندې یو سورې یو بیا طالبان لږه جوازي قاعده ده صدور ګران نو یو ځای الله وایي ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى چاچ خلاف وکړ د پیغمبر صلی الله علیه وسلم پس هغه نه چې ته معلومه شو سنت طریقہ خیر الهدي محمد صلی الله علیه وسلم ويتبع غير سبيل المؤمنين روان شبید لار د مؤمنانو حکم به مشتقی کوي المؤمنین او حکم چې مشتقی شي مبدا علتي چاگه دی ایمان برنای لار غسلا باغی لار پر خدا تنظیم تا اشاره دا جماعت تا اشاره دا چیو جماعت یو ڈلا یو تنظیم اگئی پا طریقہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم روان دی او یو تن دا اگئی یا طریقہ دا اگئی غلار پر خدا او جدا شو او چاچی طریقہ دا حق پرسو پر خود را نواغل تباہ طرف تتلے آگیا تباہ شوئے دیو اجی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سامی او دا اطاعت حکم کئی چالیکم بے سامی وطا زکا بغیر دا اطاعت دا بلا لار نشتا بغیر دا تابداران دا بلا لار نشتا ویتبی غیر سبیل المؤمنین روان شبید لاری د مومنان نا چغیل ایمان برنا باندې غستوا دا پرستو د اشاعت توحید و سنت والوں با زیاد حق پر برسو کی چلو قرآن و سنت تابدار دی اللہ وی مولی ما تولا و نسلی جہنم وابیر حکم طرف تجدے اوڑیدا بوبیزو کم طرف تاچرے تو ونسلی جہنم دنو کتل جہنم تا زائب جہنمی وساد مسیرہ بزاجرات دا جہنم عرض میں دا کو چیو دے در رسول اللہ صلی اللہ علیہ وسلم اطاعت و داغ تابداری
اللہ با اغلا حوض کو سرور کئی شفاعت و کئی دا حق پرستو دا پارا واغا چالا و کئی شرک و بدعات نہیں گڑی رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا بولشی انکا لا تدری ما آدسو بعدک تا پتا نشتے دا آجستانا بعد دا استاب دن کی نویکار میں شروع کریو کلچ رسول اللہ صلی اللہ علیہ وسلم معاورین واغا بوئی فسخت اللہم سخت اللہم سخت اللہم وتبائی دی دی لرا اللہ تباہ بربادی کی چاچ زمان پا دن کی بدعات شروع کریو بدعاتیان پا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خیرے گئی چاچ پا دن کی بدعات کریو وارپسی ہوئی اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ بدنی عبادت دا اللہ دا پارکو مالی عبادت دا اللہ دا پارکو مصر پیغمبر بدائی کار دا پیغمبر بدائی چھ بدنی عبادت بدا اللہ دا پارئی مالی عبادت بدا اللہ دا پارئی تدی دولا زور ورکا اور تا دو کارو کو چار سر مشک ریوان بکی گا اور تی بیا اللہ تپریدن اللہ وی ان شانئک اول ابتر یکنون ستا دشمن بلی منواتے ستا دشمن با زبیغ و بنیاد و باسما ستا دشمن با منواتے کما چاچر سنت و اتباع کردہ باغی ترغیب چلو رہے بدنی و مالی عبادت اللہ لکڑے اللہ داغی دشمنان ختم کری یا جل مناظرہ پائی کی شیخ القرآن نور اللہ مرکدہو اور بعض زمانہ کی زمانہ صوبائی امیرو مولانا عنایت الرحمن سے اور نور مرگریو شیخ القرآن ناسو مناظرہ شروع اور شیخ القرآن دی مناظر مقرر کریو چھتا صبح باز کوئی شیخ القرآن ڈنوال ہوا اور دی دا عبارتو نوی دا بیدتیانی پا مخا کریو یو ملا شیخ القرآن تا وی سنگا خوان میں کچھ تی آوازی ہوئی اور من بدر تا ٹولی آو گئے ہو اس نے شاگردان و مرگوری پیدا شو کنا نو شیخ القرآن مورتوی وی سنگا خوان میں کچھ آگا وقت میں اندر میں کسا خطا کڑی ہوا اس میں اندر میں کسا خطا کڑی ہوا دا اللہ احسانو دا اللہ کرمو دا شیخ القرآن اگر خلوصو خو باغ کرل گرانی اور باغ ساتلوں بیاگ برے آسانی اغم دیر گرانی شیخ القرآن باغ کرلو اغم کی بوٹی نے آلگڑیو الحمدللہ سمع الحمدللہ زمان مرگرو اگا باغ اساتو زود آسیو بانے با اگا باغ اللہ نے نوساتو اور پائی کی صرف آگا بوٹی نا الحمدللہ زمان پلاس آئی کہ اللہ نور بوٹیوں بولا گو پائی کہ نور گلانوں بولا گی دل دائی آبیاریوں مشوا اور الحمدللہ سمع الحمدللہ اگر باغ من تر و تازہ دے یا زمانہ پیخور کی جلسوا اور پائی کی جو پنجاب ناکانی شمس الدین رحمت اللہ علیہ اور سید عنایت اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ علم را مفتیو نشبی جلسوا دا ٹیبل فین لگی دلو پہ ٹیبل باندی یو پاکے پروتو علم گھر گھر بیکول سڑی برابر نو غربتو آجزیوا اور گرمائی موسمو شپرنی بنا آوختیوا پائی جلسہ کی مولانا عارف طاہری اللہ نے اگلا بہترین صاحب اور کی حلال کو اور بیاد شپی چابا راود روڈ تراود مگاڑی ہوئے سارے مات شو یہ شپی جلسہ شفرنی بنا آوختو آو دی شیخ القرآن نور اللہ مرتدہو نمبر رائد بیان شیخ القرآن چکل بیان شروع کر اور آیاتوں نے کل شروع کر
आई कि माता सुमियाती चारचे हुई अन्ना लकी हाजा वो मरियम दामीद कब्जा नरागली कालत हुआ मिन इंदिल्लाह इन्ना अल्लाह यर्ज़ुक़ु मन यशाअ बगैर हिसाब और दाया तूने कलवी मारा पकी बड़ा से ग्रामकार को और शेखुल कुरान ने अल्लाह ने धुन आवाज और करे हो और अगला अल्लाह हिम्मत और करे हो और तकरीबन 3 घंटे आज शेखुल कुरान तकरीर करो आखिर के ये अल्लाह चरबान तस्पर्श पर से दलेरा दाता तनास्ती हो गरीबान दी स्टार तो ही और सुन्नत और पैगंबर खिदमत की अल्लाह तो ही और सुन्नत खोर की अल्लाह दुआ करने अल्लाह कबूल करी अल्हम्दुलिल्लाह अल्लाह लारे और खुशी अल्लाह पटिया और उठना अल्लाह मुहिदीन नडक दी पनी सूरत के अल्लाह द पैगंबर पाक मकाम खोदो पनी के अल्लाह द पैगंबर पाक किरदार खोदो और पनी के अल्लाह अंजाम पैगंबर खोदो चगवा कामयाबी और दाग दुश्मनान बतबाकी न मन को फलस्तर को बांधी लाल लगा उठो खाकर सुना बखुर्द का दोस्त ख्वानमान जिंदस्त नाम फर्रुख नौशी रवा बादल गर्ची बसे गुज़िश्त के नौशी रवा नमान नंद शेखुल कुरान अगा आवाज द शेखुल कुरान अगा मेहनत द शेखुल कुरान अगा कार अगा मखबूरान दे बरन रवान दे जमा मरगरुम लाव तड़ई और नूर मखी बोझई नूर हिम्मत हो गई मस्तरी की गई दा मैदान दस्तरी वाली ने दा मैदान द आराम ने दा मैदान द तारीख दे दा मैदान द मंडी दे दा मैदान द कार दे राज़ई चिमलाव तोड़ो नूर मौत दिन अखकार कहूँ इंशाअल्लाह चसबा मुझ हंस का गलाई बक़यामत के शेखुल कुरान और खुद मशरान सरमिलाई हूँ अल्लाह दिमा तासुल अदामल को तौफीक राखी वाखिर दावाना